زبان، دود و ربیدگ یک زندگیں چی موجودے۔ دہ و صد و ہزار چہ رسانک بہ بلوچی زبان درات و چون نبی کہ ما بیائیں وت یک کڈک زندان کنیں، ما گوشیں ما بلوچیں، ہچ کمی کش مئے۔ سلام گوشاں پہ شما منی عزیزیں برات و گواراں، شما رو پاکاں مرچی من دعوت کناں میارجل دیوانجاہ۔ مرچیگیں میارجل دیوانجاہ ءَ بابت زبان بلوچی، دود و ربودگ، ازم و زیمل کہ بلوچستان ءِ توکا ہستیں، گوں واجہ عبدالسلام بزرگزادہ کہ پژوہشگر دود و ربودگ ہستیں، گوں اے واجہ گپ و تران بکنیں۔ گوں ما رو ورو ہمراہ بئیت۔ واجہ سلام، درد جوڑ و برابر ایت، وش اتکگ میارجل دیوانجاہ۔ سلام و دروت و دراہبات گوشاں دراہیں گندوکان، ہاتونیں گوہار و پلیں براتان کہ چہ میارجل اے دوربیناں مارا گندنت و مئی گپاں اشکننت۔ سلامت باتے۔ واجہ، اولی گپ و گال مئے بابت اصل 15م قانون اساسی ہستیں و شما را چہ پیشنہادی ہستیں بہ عنوان بزرگوار و پہ اجرایی کنگ اے موضوع؟ اے قانون اساسی اصل 115 ہنچو کہ بازیں دگہ اصلے نہ بوتا، مئی دل زبان بلوچی ءَ استان نہ بوتا، کہ ہمے جہدکار و مئی نمایندہ و مئی دود و ربیدگی جہدکاراں ایشی ہمیشہ ما وتی رسانکان و ما وتی تریبونے و ہر جاہے اگر سوبیش رستہ، اگر یک موہ فرصت آن رستہ، شش جار جتا گوشتگش کہ اے مئی حق ہیں و قانونی حق ہیں ہم گڈ دیگ بی۔ بلے چوکہ من زاناں ہنون ہم ما درس جاہاں زاں آموز پرورش ءَ اجازت دیگ بوتہ، ہم ما زبان بلوچی ءَ رشتہ زبان ادبیات بلوچی ءَ چہ شورای عالی انقلاب فرہنگی و چہ وزارت علوم ءَ ہمے اصل بابت اجرائی کنگ ءَ اجازت گپتہ کہ باید رشتہ زبان و ادبیات بلوچی اجازت اش داتہ، بلے ہمے یکیں اجازت چہ نہ انت کہ ما گوشیں ہمے بست انت و دگہ مئی زبان بلوچی ءَ چہ باند وانینگ بی۔ چون آ درس لوٹی، آ کتاب لوٹی، و آ معلم و استاد لوٹی کہ اے بابت کار نہ بوتا۔ یعنی ما باید بیائیں کتابانا سرجم کنیں، کتابانا بلکیں، کتابانا نشر و چاپ کنیں، آ سیلابس دراہیں کتابانا یا پیسرین کتابان کہ اودا معرفی بوتن کہ چہ سیلابس آ درسی بہر زورگ بی آیاں، خب ایشانا رجانک کنیں، بازیں چہ فارسی بہ بلوچی، بازیں چہ بلوچی بہ فارسی، و پدا بیائیں معلم و استاد تربیت کنیں کہ اے کار دیما برو۔ جی ہاں۔ واجہ، ایشا پہ مارا بگوشے کہ شمے انو شمے وتی دیدانکا میارجل کارکرد و کشت چطور کائیاں، پہ چہ جاگاہی رستگ، ایشا پہ مارا بگوشے۔ میارجل بلوچی بہرا دیر نہ انت عمری۔ میارجل وت ہم دیر نہ انت عمری، چندمی سال، یک سال عمری گوست کہ آئی جشن اش گے شما یک سالی جشن میارجل ءَ، بلے بلوچی بہری را دو سے ماہ گیشتر نہ انت کہ، الان 7 ماہ انت۔ 7 ماہ انت کہ دگہ بلوچی بہری شنگ بی۔ من اے 7 ماہ ءَ چو کہ من گندگ اوں، ہم آئی انسٹاگرام ءَ، ہم آئی کانال ءَ، ہم آئی سائٹ ءَ، ہم دگہ جاہانی کہ آئی اے فیلم و انٹرویو و مصاحبہ گرگ بنت، شنگ بنت، من واتساپ و دگہ رسانکاں، مردم بلوچ کم و گیش راضی انت۔ بلے من شی بگوشن کہ میارجل یک ٹوہ مزنیں قول ما شما غیر چہ از ذمہ و رسالتی ٹوہیں رقیبی ہستیں۔ شما اگر نزانت ہاں۔ ہنو ما گدان ٹی وی داریں واجہ شمس کہ باز شر کار کنت و پروفیشنل حرفہ‌ای کار کنت و آ ہم پہ بلوچی زبان انت و بلوچی دود و ربیدگ شنگ کنت و شر انت۔ ہر چی گیش بی چی کاراں و شرتر انت پہ بلوچ و بلوچستان معرفی کنگا۔ بلے میارجل نوں بزان کہ ہما وھد یکیں نفر نہ انت کہ ما چہ نوں بگوشیں ہمے یکیں رسانک انت، شر انت و شر نہ انت، ما تحمل کنیں، ہمشی دگہ چاریں و آئی گپ و حال و حبران آیان رندگیری کنیں۔ نہ، چد نوں بہ بعد غیر چہ گدان ٹی وی ءَ بلکہ 10 و 100 و 1000 چہ رسانک بہ بلوچی زبان ءَ درات، ہم تصویری، ہم نوشتانکی، کہ گڈا شان رقیبان میارجل بن کہ گڈا چون بکن میارجل باید وتی نفرانا گیشتر جہد کن و آ وتی نفرانا آموزش دنت، وتی نفرانا شری سرا گیش کنت، ہم آ کہ بلوچی زاننت، نزاننت، آ بنام بواننت و بزاننت و اگر اے کار مکنن گڈا پشت کپن چہ آ وتی مخاطبین و آ وتی گندوکان و چیاں۔ پرچی کہ پشت مکپاں چہ آدگہ رسانکاں گڈا بابت رسانکی کارانی بابت گڈا جہد کنند و آموزش بگندند۔ جی ہاں، منتوار کہ منی سوال پاسخ دا واجہ۔ واجہ بزرگزادہ، ایشی پہ مارا بگوش، بابت معرفی بیگ دود و ربودگ بلوچستان و مئے ملک توکا و مئے کشور توکا، چطور کائیں شمئے وتی دیدانکاں؟ منی خیال اگہ مئی مخاطب و مئی گندوک و مئی اشکنوک ہم بلوچ انت، گڈا اولین چیز ہر رسانکے آ زبان انت کہ آئی شری سرا پلگار بیت و آ زگرین آ بلوچی گالانا کارمرز کن۔ گڑا ہر بلوچے ہر کجائے جہان ءَ، بلوچستان، دراہیں بلوچستان ءَ، ہر کجائے جہان ءَ و مئے ایران ءَ گڑا آئی شری سرا رندگیری کننت و چارنت۔ گڑا اے بیگ نبی تا آ کہ آئی جہدکار، آئی خبرنگار، آئی ذمہ وار، ہر رسانکے من میارجل ءِ گپیں، گڈا آ شری سرا بلوچی ءَ سرپد بیت و بلوچی ءَ شر بزان۔ پرچہ ایشی گڈا بیت دود و ربیدگی باز بہر انت۔ یک بہر مثلاً زیمل انت۔ خب زیمل ءَ باز گندوکان و اشکنوکان بلوچی ءَ کہ شری سرا مئے استودیوان پہ آ وتی پروفیشنل و فنی، حرفہ‌ای ضبط بی پسند کنن و ہنچو دگہ درائیں دود و ربیدگ بلوچاں چہ پشک و پوشاکش گپتا، چہ آئی گد و دوچ گپتا، چہ آئی ورد و وراک گپتا۔ شان اگر ما بیائیں 5 5 دقیقہ‌ای کلیپ کنیں گوں موسیقی ءَ، بے یا نریشن و آ گپ و گپتار بہ بی یا ہچ مہ بی ہم، شان باز کمک کنن کہ ہم میارجل یا آ رسانک گیشتر بگندنت و بچارن، ہم آ بلوچستان دود و ربیدگ پجارگ بی جہان و معرفی۔ بلے، منتوار۔ واجہ، اشیا بگوش کہ شمئے نظارہ چہ شعر و زیمل و بلوچستان ءَ چطور کائنت و شمئے نظر در مورد ایش کہ حال و احوال انو زیمل و ازم بیگ چطور کائنت، ایشا پہ ما رو گوشتن۔ ما زیملی خاص نوکین راہ و رہبند دیما شتگیں، دیمروی بوتہ۔ پد چہ انقلاب ءَ مسترین جہدکاران و مسترین استادان مئے ساز و زیملی ءَ چو کہ واجہ، نمیرانیں واجہ غلام رسول دینارزئی ءَ بازیں شریں کارے کتگ، بلے ہنو ما گندیں واجہ استاد دلنواز ءَ بازیں کارے جہان ءَ، ما ایران ءَ، مئے استان ءَ کن و آئی ءِ شاگرد و آئی ءِ دگہ سنگتاں ہم بازینے ما زیمل ءَ، بلوچی زیمل و ساز و زیمل ءَ ما ناامیت نہ ایں، شری سر دیما رن جواناں ہم ورنایاں، بلے دگہ بحرانی ہست چہ مئی ازمی خاص کاراں و چو کہ فیلم سازی، چو کہ خبرنگاری، چو کہ دگہ مستند سازی، کہ باز ضرورت انت کہ بلوچ گیشتر کار بکنت و خاص ورنا برند آموزش بگندنت و دیمروی بی و پجارگ بی بلوچستان۔ جی ہاں۔ واجہ، انوگیں بلوچ ازمکار و دود ربودگ باہند، ہنرمندی زیمولیں کہ ہستنت، اشی بارہ شمارا چہ چیزی ہستیں لوٹے بگوشتیں؟ کہ بازین گوشن کہ مئی ورنا ہنو حب و واہگش بہ بلوچی نے یا آیان چہ وتی ہمسایگان غیر چہ بلوچ، چہ ایرانی آ سنتی و ایران عہدیگین و ہنونیگین ہمگرنچ بوتگ انت و ہور بوتگ انت و تاثیر کولا آیاں ہشتا یا چہ مئی ہمسایگان چہ افغانستان بی، چہ پاکستان بی، چہ کشورهای عربی بی، چہ کشورهای اسکاندیناوی و انگریزی چہ یا ہم ساز و زیملی بابتا پاپ و نزانیں چی و ہر چی گوشنت ہمے نوکیں چہ ہم زبان ہم دود ربیدگ اے گپ بوت و ہور جنگ بوتگاں۔ ایشی بدیں گپ نہ، چو زبان دود ربیدگ یک زندگیں چی موجودے۔ ہم اثر دنت، ہم اثر گی۔ او چون نبی کہ ما بیائیں وت یک کڈک زندان کنیں، ما گوشیں ما بلوچیں، ہچ کش مئے، ما ہم ہچ کس کش نہ ریں۔ بلے آ گپ چی انت کہ ما مئے ازمی و مئے دود و ربیدگی جاوراں و اے نوکیں جاوراں ہنونیگناں، ما نوکیں دنیایا گڈا ہمینکہ کہ اثر گریں، ہمینکہ اثر ہم بدئیں۔ چی بوت نہ کن کہ ما وتی زبانا اگر بلوچی ءَ پلگار کنیں و وتی اصلی چو پوشاک ءَ، زبان ءَ و آ دود و ربیدگ ءَ، آ اصل ءَ، اے آلشی پہ ہما سنتی ساز و زیمل بی، پہ نوکیں ساز و زیمل بی، یا پہ زبان بلوچی گوشگ بہ بیت بہ دراہیں جہان ءَ رجانک بیت، پہ انگریزی ءَ، پہ عربی ءَ، پہ اردو ءَ، پہ فارسی ءَ۔ خب، گڈا ہمے دراہیں جہان زان کہ مارا دود و ربیدگ شری، ٹوہیں شاہگانین و دریا، زر و دریاہین و پراہیں زبانے ہست، دود ربیدگ ہا۔ اگر نہ ما بلیں وتا، وتی ہمے وتی بلوچی گدام و وتی ہما کڈک بلوچی ءَ جیل کنیں، گڈا کس مارا پجا نیاری کہ۔ شنک اے بابت ہم رجانک شریں، ہم چہ نوکیں علم و تکنولوژی و اسباب و نوکیں جاوران ہم ما بہر بزوریں تا وتی بلوچستان ءَ انچو ما جہان ءَ دیما بریں۔ واجہ باز منتوار۔ منتواراں چہ شما منی عزیزیں برات و گواراں کہ میارجل ءَ چارتاں، میارجل ءَ ہم دگراں پجایار بکنیت، پیج میارجل ءَ ہم فالو بکنیت۔ اللہ میار و باوٹ باتیت۔